نوٹیفکیشن دسن لگا واں، جیڑا اس کمپنی نی طرفوں اپنے جیڑے امپلائی نا، انہاں واسطے جاری ہویا ہوا ہے کہ 15 مئی تک او چھٹی نہیں کر سکنے۔ اے تکو جناب، خود تساں نوٹیفکیشن پڑھی لو۔ کتنے زیادہ ہیوی گاڈر نے۔ اے تکو۔ اے سارا سامان ہے جیڑا باٹم نا، جیڑا کھولی کے اپر آندا نے۔ اس تو علاوہ اے جتنیاں شٹرنگ پلیٹاں لگیاں سن باٹم نی جیڑا بیس وچ، اس تو علاوہ جیڑیاں سائیڈ والاں لگیاں سن جیڑیاں باہر آلی سائیڈ پر، اجے اک سائیڈ جیڑی ہے نا او اوپن ہوئی ہے، دوسری سائیڈ اجے بالکل مکمل ہے۔ باٹم آلی سائیڈ جانے واسطے نا اے سیڑھیاں لگیاں ہن، ٹھیک ہے، اس نے اپروں بندے ٹلی کے تھلے جانے نے۔ اور اے جیڑا اک سٹرکچر جیڑا اے رہی گیا ہوا ہے، باقی اس سائیڈ اپر جیڑا سی نا اسلام گڑھ سائیڈ نا، اے سارا مکمل ہی لہی گیا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 12 اپریل 2026 اور دن ہے اتوار نا، اور لئی کے جائی رہے ہیں تساں کی رٹھوعہ ہریام برج پر۔ جس طرح کہ تساں کی پتہ کہ رٹھوعہ ہریام برج نے کم وچ بہت زیادہ تیزی آئی گئی ہے، اور اس نی وجہ یہ ہے کہ اک مہینے نے اندر اندر انہاں جتنا بھی کم ہے نا اس کی کمپلیٹ کرنا ہے، اور 15 مئی تک جیڑا نا او ڈیڈ لائن رکھی ہے، اور اس نے وچ انہاں سارا کم جیڑا اس کی فنش کرنا ہے۔ تے اچھو ہن تساں کی دسنے آں کہ اس ویلے ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے، کمپلیٹ انشاءاللہ تساں کی اپڈیٹ دیساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ فائنلی پہنچی آئے ہیں رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر۔ اے جناب، جیسے گیٹ اپروں اندر ہوئے ہو نا، تے ہن اس جوائنٹ اپر بھی جیڑا نا ریتا سٹن لگے ہوئے نے۔ اے مسے مسے ریتا اس جگہ پر سٹیا نے۔ اے گیٹ ہے نا، میں تکو، کیونکہ اس جگہ وچ نا سب تو اینڈ پر کنکریٹ جیڑی ہے نا، او اس جگہ پر پئی سی، اور اس جگہ پر اگے ہن جیڑا نا اس کی سیٹنگ کرن لگے ہوئے نے۔ پھر اس نے اپر ٹریفک جیڑی چلسی، پھر اے جیڑے نا انہاں کی بھی تروڑی چھوڑسن۔ اے بالکل سٹارٹنگ وچ جناب تساں کی میں ہن ویو دسنا وا۔ اچھا، ہن اگے جلنے آں۔ لگے نے سارے نا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، او بندے پھر فارغ کوئی نہیں سی آتا، پھر میں کر ہن میں کہا تھرو آؤٹ جیڑا نا، اے سائیڈ پوری مکمل ہو گئی ہے، ہے نا؟ ہاں جی، انٹر ہونے ہی، اے پوری ہن انشاءاللہ ادھر ہوئی ہے۔ باقی اے ہن میرے خیال تروڑسو تساں۔ ہاں جی، اے لے۔ او اے ہن تروڑنے، اے بھی توڑنا جی، او پچھلا بھی توڑ کے، ہاں۔ اے بھی بن سکنا۔ بس یہ دو ترے ہی رہ گئے نا۔ ہاں، اے دو تین۔ ہاں، باقی تے اگلے تے کم جاری ہے۔ ہاں جی، او بھی او سینٹر تک آ گئے نے، او کنکریٹ کر کے نا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سینٹر تک آ گئے، جتھے او مشین نہیں کنکریٹ کر رہے۔ جی، جی، ہاں جی۔ اس تو بس اگے ساری باقی تھوڑی رہ گئی ہے بس۔ بہت تیزی نال ویسے لیولنگ لیئر پئی رہی ہے۔ ہاں جی، بہت تیزی نال کری رہے ہیں ماشاءاللہ۔ اے تے ہاف تو بھی میرے خیال اگے آئی گئے نے۔ ہاں جی، اے امید ہے کہ مزید کل تک ہو سکنا کہ مکمل ہوئی جاسی۔ ہاں جی، کل تک انشاءاللہ مکمل ہو جائے۔ ہاں، زبردست، زبردست۔ کل نہیں تے پرسوں تک انشاءاللہ مکمل ہو جائے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اس طرح پرلی سائیڈ دی ایک سائیڈ جیڑی ہے نا، بس تھوڑی جی رہ گئی ہے۔ ٹھیک ہے۔ تے باقی نے وی شروع کیتے ہیں۔ باقی شروع۔ بس کنٹینراں تو اگے تے پھر تھوڑا ہی علاقہ رہ گیا نا، گیا، بالکل ہی گل۔ تھوڑا رہ گیا۔ چلو جی، دعا کر رہے ہیں، جتنی تیزی نال کم کرن لگے نا، ہر شعبے چ کم کرنے پے، اگے میں دسنا واں۔ تے ٹائم جیڑا بڑا ہن شارٹ رہی گیا، مہینہ ہی رہی گیا، تے مہینے نے اندر اندر ہن تکنے آں کتنا کم پاسیبل ہونا۔ تے اللہ پاک خیر کرے۔ بہت شکریہ۔ پرانے بندے ہیں، اس کر کے اسی رل مل کے سارے کم کرنے۔ بالکل۔ مشین بھی چلانا تے یہ بھی دیکھ اسے طرح، اسے طرح۔ مثلاً اوہی چیز ہے کہ اساں کل بھی گل کرنے ساں، ہر فن مولا، ہر بندہ مثلاً وہ ویلڈنگ بھی کری رہیا ہے، وہ سانچے بھی بنائی رہیا، سلور نا کم بھی، جناب اتھا کٹنگ بھی کری رہیا۔ تساں ہن ماشاءاللہ بڑے سینئر اساں نے ڈرائیونگ کرنے پے ہو، لیکن اتھا کوئی اس لے نال اے بھی ہیلپ کران لگے ہو۔ بڑی گل ہے جی، بہت شکریہ جناب، بہت شکریہ۔ ایتھے تک نا اے سارے جوائنٹس جیڑے نے او کٹن گئے، ٹھیک ہے۔ ہن انہاں نی وی کٹائی اس نی شروع ہوئی گئی ہے۔ جسٹ صرف دو جیڑے جوائنٹس ہیں نا، ایکسپینشن جوائنٹ دو رہی گئے صرف، جنہاں نے برابر پر اس لے ریت پان لگے نا، انہاں نے برابر جیڑے دو رہی گئے، بس پھر اے گیٹ تک جیڑا نا اے مکمل ہوئی جاسن۔ اور اس ویلے وی جناب اے تکن لگے ہو، اس کی ہن اس نی جیڑی ایکچوئل لک ہے نا، اے اس نے وچ آندے ہیں نے۔ ہن ڈرلاں شرلاں آن کیتیاں نے، باقی اس نے کنیکشن وغیرہ لان لگے ہوئے نے۔ اور اس جگہ پر وی جناب ہن کٹائی جیڑی ہے، او شروع ہوئی گیا۔ سامنے اساں کی ریڈ لائن نظر آئی رہی ہے نا، اس لائن نے مطابق جیڑا نا دوواں سائیڈاں پر کٹنگ ہوسی اور پھر اس نے جناب شٹرنگ ہوئی کے نا پھر اگے سریے نا پروسیس شروع ہوئی جاسی۔ اتھوں تساں اندازہ لائی سکنے ہو کتنی تیزی نال جیڑا نا ایکسپینشن جوائنٹس ہیں جیڑے انہاں نے اوپر ورکنگ جاری ہے۔ اور جسٹ دو جیڑے جوائنٹس ہیں او رہی گئے ہیں اور باقی انشاءاللہ لیولنگ لیئر جیڑی ہے نا او وی تساں کی جڑی کا دسنے ہیں، جس طرح سر نا بایا ہوا ہے کہ جناب بالکل ہاف تو ہی اگے آئی گئے ہیں لیولنگ لیئر پانے۔ تے بہت جلد جناب اے انشاءاللہ لیولنگ لیئر جیڑی ہے نا اے وی مکمل ہوئی جاسی۔ اچھا ہن مزید اگے جلنے آں تے تساں کی اگے نا وی جناب سارا ویو دسنے آں۔ اے جیڑا جوائنٹ تساں تکیا نا، اس نے اپر ہن شٹرنگ جیڑی ہے او کنٹینیو ہے، اور اس نے اپر وی جناب شٹرنگ مکمل ہوئی گئی ہے، سریا پیا ہوا ہے۔ اور اس تو علاوہ جناب اے تکو اس نے اپر اس لے سریا پین لگیا ہوا ہے۔ اس نے اپر وی جناب سریا فائنل ہوئی رہیا۔ تے باقی جناب، اے جناب پہنچی آیا ہن لیولنگ لیئر آلیاں کول۔ اے جناب اپنی سپرویژن وچ کم کرائی رہے نے۔ گرمی جیڑی ہے نا بہت زیادہ ہے، دھپ تیز ہوئی گئی ہے۔ اور چھتری رکھی کے بیٹھے ہوئے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر۔ بڈھے بندے ہاں، کیا کراں، مریض آدمی ہاں۔ اللہ اکبر۔ اے کنکریٹ وی اج ہی ہوئی ہے۔ اور اس تو اگے ایک سپین جیڑا نا او رہی گیا سی۔ شاہ جی آخن لگے، اے تکنے آں کیڑا وا ہے۔ RCC ہے، بالکل۔ اے وی فریش کنکریٹ ہوئی ہے۔ اے جناب RCC۔ اے پورا سپین جیڑا نا، اے RCC ہے۔ اور اس تو بعد انشاءاللہ، جس طرح کہ انہاں دسیا کہ بہت جلد جیڑا نا، اساں اینڈ تک لگے جاساں، جیڑا انٹری گیٹ ہے نا، اتھا تک۔ اس کی ترائی لانے واسطے تکن لگے ہو، کوئی ٹارچ شارچ پائے نے، کیونکہ دھپ جیڑی ہے نا، او بہت تیز ہے اس لے، ٹھیک ٹھاک گرمی ہے۔ اے بابا جی نی ڈیوٹی ہے، اس وقت ترائی جیڑی ہے نا، او سکن نہیں دینی۔ اور تساں کی دسنے آں کہ اس ویلے جناب کیا ایکٹیویٹی ہے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ الحمدللہ۔ پردی نا کم جناب کنٹینیو ہے، اور اس نے پر سریے آلیاں ٹیماں جیڑیاں نا، او کم کری رہیاں۔ اور کرین جیڑی ہے، او وی ایکٹیو ہے، اور باٹم آلی سائیڈ اپروں جیڑا سامان ہے نا، جیڑا کل تساں کی دسیا سی سپیشل ولاگ بیسمنٹ چوں، او جناب تساں تکیا سی کس طرح جناب اس نے نال سامان جیڑا سارا ہک کری کے اپر آنے پے، اس طرح لگنا اوہ ورکنگ ہوئی رہی ہے۔ اگے جلی کے دسنے آں۔ اے جناب، اس ویلے سخت ترین گرمی ہے، اور اس ویلے وی جناب اس نے اوپر تکو بڑا تیزی نال جناب سریا جیڑا نا اس نے اوپر بنن لگے ہوئے نے، اور اس کی نالوں نال ادھروں شٹرنگ بھی لگی رہی ہے اور نال ہی جناب اس کی فائنل بھی کری رہے ہیں۔ بہت تیزی نال ورک ہوئی رہیا ہے۔ اور اس سائیڈ پر جناب تکو ہاں کالم ہی جناب سیٹ کرن لگے ہوئے نے۔ السلام علیکم۔ آ تکو جناب پردی۔ واو۔ کل نا جو اساں تکیا سی نا ولاگ، اس وچ دسیا سی کہ پردی جیڑی ہے نا، اس کی سائیڈاں پر شٹرنگ لانے سن پے، او سائیڈ پر شٹرنگ کھولی کے نا، تے اس سائیڈ پر آندی سی، اور اس کی جناب فائنل کر چھوڑیا نے، اور اس نے اندر کنکریٹ بھری چھوڑی ہے۔ اے تکو۔ اک ٹائم وچ تکو کتنا ایریا جیڑا وا انہاں کور کیتا وا۔ اس جگہ پر اوپر دی سٹارٹ ہوئی سی۔ واہ جی، ادھر تکن لگے اس جیڑا کالم ہے نا، انہاں نی بیس جیڑی ہے نا، او بنن لگی ہوئی ہے۔ اے تکو۔ جتنے ایریا چ پردی جیڑی ہے نا، اس تو بھی بلکہ زیادہ نا ایریا ہے۔ اچھا، ہن اگے جلنے آں مزید، تساں دسنے آں کرین کیا کم کری رہی ہے اس ویلے۔ کل تساں بیس آلی سائیڈ اپروں سارا ویو تکیا سی، اور اس ویلے جناب تساں ٹاپ آلی سائیڈ اپر تکنے پیو، کرین جیڑی ہے نا، او اس ویلے ایکٹیو ہے، اور جیڑیاں اس دیاں ہکاں نا، اس کی باٹم آلی سائیڈ اپر کھڑے ہیں نے، اور اس سائیڈ اپر جیڑا سامان ہے نا، او سارا کلوز کری کے، کھولی کے، تے مڑی کے اس نے نال جیڑا ہک کرنے نے، اور پھر اے کرین جیڑی ہے نا، اس کی واپس اس جگہ پر آننی ہے۔ اے سامان ہے جیڑا لگیا سی نا باٹم کی، اے تکو۔ اے ساری اے فولڈنگ وی، اور اے بڑے گارڈر جیڑے نا، اے اس نی بیس وچ جیڑے لگے ہوئے سن۔ اے تکن لگے ہو کتنے زیادہ ہیوی گارڈر نے۔ اے تکو۔ اے سارا سامان ہے جیڑا باٹم نا، جیڑا کھولی کے اپر آندا نے۔ اس تو علاوہ اے جتنیاں شٹرنگ پلیٹاں لگیاں سن باٹم نی جیڑا بیس وچ، اس تو علاوہ جیڑیاں سائیڈ والاں لگیاں سن جیڑیاں باہر آلی سائیڈ پر، اجے اے اک سائیڈ جیڑی ہے نا او اوپن ہوئی ہے، دوسری سائیڈ اجے بالکل مکمل ہے۔ اے اک سائیڈ نا جیڑا نا اتنا سامان تساں تکن لگے ہو جیڑا بیس آلی سائیڈ پر لگیا سی۔ اور اس لوہے نی موٹائی تساں چیک کری سکنے ہو، ذرا کتنے ٹن وزن ہے جیڑا انہاں برداشت کیتا ہوا ہے بیس آلی سائیڈ پر۔ او وعلیکم السلام، ٹھیک ہو؟ الحمدللہ۔ اے دیکھو جناب، اے کل جیڑا ویلڈنگ کری کے نا، تساں کی دسیا سی نا، شام نے ٹائم جیڑا اسی پٹن لگے سن، اے سارا او تکو اس کی بالکل سیپریٹ سیپریٹ کری چھوڑیا نے سارا۔ ہن اساں انٹر ہوئی گئے ہاں اسلام گڑھ سائیڈ پر، اور اے تکن لگے ہو کتنی زبردست لگی رہی ہے پردی، اور اس دے باہر آلی سائیڈ پر اجے سائیڈ وال بنسن تاں پھر اے ساری لک جیڑی ہے نا او فائنل ہوسی۔ اور اس جگہ پر جیڑا نا اس لیولنگ لیئر نہیں پین لگی، کیونکہ جتنا بھی نواں سٹرکچر بنتا نا او تاں سارا ماشاءاللہ بالکل زبردست بنتا ہوا ہے اور بالکل لیول ہے۔ جسٹ جیڑا پرانا حصہ نا جیڑا جتھے تک پہلے پل بنتیا سی اس ایریا وچ جیڑا او لیولنگ لیئر پان لگے، کیونکہ اس نا بیلنس جیڑا او اس طرح نہیں سی۔ باقی اس سائیڈ پر تکو ساں پردی، اور اس سائیڈ پر بھی، اور ادھر جناب کالم جیڑے نا، اے سارے بھری چھوڑے ن، اے سارے نے اندر کنکریٹ پئی گئی ہے۔ انہاں نے اندر ہن کنکریٹ پیسی اور اس نا جیڑا نا او لیول کری رہے ن۔ اس ویلے بھی جناب بھائی ہور جیڑا لیول چیک کری رہے ن، کیونکہ انہاں نے اندر ہن کنکریٹ آنسن۔ اے تکو۔ اس جگہ تو اگے جیڑا نا اسلام گڑھ سائیڈ پر، اے جیڑا نا اے پرانا حصہ ہے اور اے نواں حصہ۔ ادھر اس ساری صورتحال تکی ہے، اسلام گڑھ سائیڈ پر بھی سیم ورکنگ ہوئی رہی ہے، جس طرح میرپور سائیڈ اپر ورکنگ ہے نا، سیم ورکنگ جیہڑی ہے او اسلام گڑھ سائیڈ اپر ہے، اور اس سائیڈ اپر اسے طرح ایکسپینشن جوائنٹس وی بنی رہے نے، لیولنگ لیئر وی بنی رہی ہے، اسے طرح کالم جیہڑے او بڑی تیزی نال بنان لگے ہوئے نے، اور مڈل وچ اس تکن لگے ہوئے جیہڑا اس نا باٹم ہے نا، اس کی کھولن لگے ہوئے نے، اور او سارا سامان چائی کے اپر آنے پے۔ اچھا، ہن جلنے آں جس جگہ پر کرین کھلتی وی ہے، اور تکنے آں کہ اتھے کیا کچھ ایکٹیویٹی ہے۔ باقی میں کہیا پہلے تساں کی ادھروں ساری ڈیٹیل دسی لواں، اور منگلا ڈیم نا جیہڑا ویو ہے، او وی تساں تکیا ہوا ہے۔ پانی بہت جلدی اس دفعہ اپ ہوئی گیا ہوا ہے۔ اجے پوری طرح پانی جیہڑا نا، او لتھا وی نہیں سی۔ اے سامنے آلا ایریا تکن لگے ہو، ادھروں پانی ہن کتنا اندر آئی گیا ہوا ہے۔ اے تکو۔ ادھروں پہلے پانی بالکل اس نے لیول ہی سی، اور دربار لگنا اس نے کول ہن پانی آئی گیا ہوا ہے، اور مندر نے کول وی۔ آ تکو۔ میں اجے انتظار ہی کرنا سا، میں کہیا پرانے میرپور تساں کی لے کے جاساں، جیہڑا نا باولیاں وغیرہ باہر آئی جاسن اور مزید جیہڑا پانی ٹلسی، لیکن پانی اگین فیر اسے لیول پر آئی گیا۔ لاسٹ ولاگ تساں تکیا سی پرانے میرپور نا، جس دن دربار پر گئے ساں، اس نا جناب تساں کی سارا اتھے نا دسیا سی ویو۔ ٹاپ اپروں تساں ویو تکن لگے ہوئے ہو۔ کل تساں بیس آلی سائیڈ اپروں ویو تکیا سی، کس طرح باٹم نا سامان جیہڑا نا، اس کی کرین نی مدد نال چائی کے اوپر رکھن لگے ہوئے۔ جس جگہ پر پہلے سامان رکھیا نا، اسے جگہ پر اس گارڈر کی وی ہن رکھن لگے ہوئے۔ سارا پروسیس تکیا ہوا ہے، کتنی محنت نال اور کتنے طریقے نال جیہڑا نا، جس طرح جس طرح اپروں سگنل دینے نا، اس طرح اس طرح اس کی کرین والا بندہ جیہڑا اس کی موو کرنا ہوئے، اوپر اس کی بالکل تکن لگے، اس سنگلاں نال بنی کے تے سارا سامان ون بائی ون کری کے نا اوپر آن لگے ہوئے۔ اے ہن اسی اپنی جگہ پر رکھن لگے ہوئے اور فیر مڑی سنگلاں کھولسن اور دوبارہ تو فیر سیم ایہا پروسیس ہوسی۔ اور ہن ادھر تکن لگے ساں، اے جیہڑی تساں دسی سی نا، اس نے اندر جیہڑا نا ساری بھرائی وغیرہ مکمل ہوئی گئی ہے، اور اس نی ہن شٹرنگ جیہڑی ہے نا، اس کی مکمل کرن لگے ہوئے نے اور اس نی لیولنگ کرن لگے نے۔ اے دیکھو، اور جیسے ہی یہ مکمل ہوسی نا، اس نے سب تو پہلے لیولنگ کری کے اس نے بن نشان لگنے نے، فیر مڑ کے جس لے یہ سارا بنی جانا نا، اس تو بعد فیر دوبارہ تو اس نے لیول ہونا ہے، فیر اس نے اندر کنکریٹ ہونی ہے۔ تکو اندر اس نے کتنا پورا جالا بنتے آوے۔ ٹھیک ہے۔ اے جناب، اے اسی فکس کرن لگے ہوئے نے اور اے کنٹینیو چلی رہیا ہوا ہے جناب ایتھے تک، ٹھیک ہے۔ اے پوری لائن ہے نا جیڑی، اس اک سنگل ٹائم وچ ساری مکمل کرسن اور مکمل کری کے مڑی کے پھر اس نے اندر کنکریٹ ہونی ہے اور باہر والی سائیڈ اپروں اس نے پتہ اس کی شٹرنگ ہونی ہے اور اندر والی سائیڈ اپروں اس کی شٹرنگ ہے۔ پہلے کرین اس سائیڈ اپروں سارا سامان چایا نا، ہن اس نے اپوزٹ سائیڈ اپروں جیڑا وہ پوری ہک جیڑی ہے نا بیس آلی سائیڈ پر گئی ہے، ہن اس سائیڈ اپروں سامان اپر چاسن۔ جی ویورز، پہلے تساں دیکھیا گاڈر آندا ہے اور ہن اے جیڑا نا ٹول باکس ہے، اس نے اندر جتنے بھی اوزار ہونے سن، او باٹم والی سائیڈ پر پورا باکس رکھیا سی نے۔ اس نے اندر ہر طرح نے جیڑے ہتھیار ہیں، اس نے اندر رکھے سن اور باکس ہے جیڑا، اے بھی واپس آئی گیا ہوا ہے ٹاپ والی سائیڈ پر۔ اور اس تو بعد جیڑے مزید گاڈر رہی گئے نا، انہاں کی بھی لاسن۔ اور اسلام گڑھ سائیڈ نا جیڑا باٹم ہے نا، اس کی کمپلیٹ کری کے پھر میرپور سائیڈ نا جیڑا باٹم ہے نا، اس کی کھولسن، اس دیاں سائیڈ والاں بھی اسے طرح لیسن اور اس نے گاڈر بھی جیڑے نا، او اسے طرح ٹاپ والی سائیڈ پر آسن۔ تساں اج نی تازہ ترین اپڈیٹ تکی رہے ہو اور تساں کی ساری صورتحال دسی ہے کہ کس طرح جناب پردی نا کم کتھا پہنچیا، سائیڈ والاں نا کم جیڑا او بھی کنٹینیو ہے۔ اسلام گڑھ سائیڈ پر بھی سائیڈ وال جیڑے بڑی تیزی نال او لگی رہے نے اور اس ویلے باٹم جیڑا نا او کھولنے نا سارا پروسیس بھی تساں کی دسیا ہوا ہے۔ رستے نے سارے ویو بھی تساں کی دسے نے، ایکسپینشن جوائنٹس اور اس تو علاوہ جیڑی اس نے اپر لیولنگ لیئر پئی رہی ہے اور بہت تیزی نال کم جیڑا ہے او کنٹینیو ہے اور نائٹ کی بھی کم ہونا۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی نا او تساں نال لازمی شیئر کرساں۔ اے سی جناب اس لے تک نی ساری تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج میرپور نی۔ اسے نال ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ اپڈیٹ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، چینل پر نویں ہو چینل کی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔